Para. De Sajal. Dozit. ده دوزي اوت اللي فيشتا ها اوت ورا املا املا اوت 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 اما لو دورو بينيم اوت با اوت اوت اما بيدي لوفرت بيدي با هنا كيتي هنا بولا كيتي بوكي شوكي دي بابرن هنا بوكيمون يلا بابرن دي برن دي بابا برج جوان ريكا جوان ريكا دي بابا برج